Satu-satunya Tuhan yang semua makhluk ada daripada semua
mungkin engkau semua dimutasikan kepada Allah Subhanahu Wa Taala dan menyucikan Allah Subhanahu Wa Taala. Sedangkan manusia berada dalam keadaan lupa, tetapi Allah Taala merupakan kelupaan manusia terhadap Allah Subhanahu Wa Taala, suci Allah Taala. Dan saya juga memuji Nabi Sallallahu Alaihi Wasallam dengan pujian yang panjang dalam bentuk baik syair. Saya baca lah baik syair tersebut sebagai penghulu bagi sekian Nabi dan juga penutup bagi sekian Rasulullah SAW. Sebelum bercakap berkaitan dengan tajuk ini, saya nak berterima kasih kepada Tuan Syekh, kepada Kerajaan Malaysia secara umumnya dan juga secara khususnya penggerak ahli jawatan kuasa dan semua yang terlibat di surau ini, surau yang jelas. Mudah-mudahan Allah SWT sahaja yang membalaskan yang baik kepada Tuan sekian. إخوة الإيمان والإسلام كلنا نعرف الرسول صلى الله عليه وسلم ولكن البعض منا لا يعرف كيف عرف النبي صلى الله عليه وسلم أنه نبي هذه الأمة فالنبي صلى الله عليه وسلم هو محمد بن عبد الله بن عبد المطلب ابن هاشم ابن عبد مناف ابن قصي ابن كلاب ابن مرة ابن كعب ابن لؤي ابن وائل ابن فهم ابن مالك ابن النضر ابن كنان ابن خزيمة ابن مدركة ابن إياس ابن النضر ابن نضر ابن نفار ابن معد ابن عدنان صلى الله عليه وسلم 22 اسم 22 اسم. Tuan-tuan, semua kita kenal Nabi Sallallahu Alaihi Wasallam, tetapi masih lagi ada di kalangan manusia, masyarakat yang tidak mengenal Baginda Sallallahu Alaihi Wasallam. Baginda merupakan nama yang penuh. Muhammad bin Abdullah bin Abdul Tariq bin Hashim bin Abdul Manaf bin Qasai bin Kilab bin Marah bin Ka'ab bin Ba'ay bin Ghalib bin Nadab, bin Malik, bin Nadab, bin Kinana, bin Uzaimah, bin Mudrika, bin Iyas, bin Mudar, bin Nizar, bin Ma'an, bin Adnan, sallallahu alaihi wasallam sebanyak 12 generasi keturunan Nabi. Ini 22 ism di Nabi sallallahu alaihi wasallam. Kulluna la yazidu asma'uhum 'an 8 asma'. Muhammad, Mim, محمد محمد حسن محمود إبراهيم عبد عزام عالم الدين إيه 8 أسماء 2 لكن النبي صلى الله عليه وسلم 22 اسم من ساعة قدوم الهجرة من 1400 سنة ما العلة ما السبب النبي صلى الله عليه وسلم 22 اسم واحنا 8 هيك النبي صلى الله عليه وسلم تناسل من نكاح مشروع تناسل من نكاح مشروع جميع اجداده كلهم ازواج محدده تناسل من نكاح مشروع صلى الله عليه وسلم kita mungkin tak kenal moyang-moyang kita ha? Kalau Tuan Syed dia sebut dia sebanyak apa ingat daripada nama dia sampai kepada moyang-moyang dia dan kalau bagi kita sampai kepada 12 mungkin sampai kita tak tahu berapa lah mungkin sampai 3 pun sebab apa 12? sebab beliau berada daripada nasab keturunan yang masyhur, yang dimuliakan, yang semuanya terkenal di kalangan bangsa Arab. Sallallahu alaihi wasallam. Ummuhu Aminah bint Wahab بنت عبد مناف ولد يتيما ومات والده وهو في بطن امه ثم ماتت امه وهو في السن السادسه من عمره رباه جده عبد المطلب وسماه محمدا وهذا الاسم لا يعرف عند العرب محمد لا يعرف عند العرب فسماه جده عبد المطلب محمدا ليكون محمودا عند الله ومحمودا عند الناس. أولاد النبي صلى الله عليه وسلم على أكثر أهل العلماء
ثمانية، أربع أولاد وأربع بنات، ذكور أربعة، القاسم، القاسم كان يكلم النبي صلى الله عليه وسلم سيدي أبا القاسم، القاسم الطيب عبد الله إبراهيم، القاسم الطيب عبد الله وإبراهيم. أولاده الإناث البنات زينب بالترتيب، زينب رقية أم كلثوم وفاطمة، زينب رقية أم كلثوم وفاطمة، ماتوا كلهم في حياة النبي صلى الله عليه وسلم ما عدا فاطمة، مات بعد النبي صلى الله عليه وسلم. Ibunya bernama Aminah dan ketika beliau berada dalam kandungan, ayah baginda seorang telah meninggal dan dibela oleh ibunya dan ketika beliau berumur 6 tahun ibunya meninggal dunia dan dijaga oleh datuknya Datuk Farid dan dinamakan dengan nama Muhammad. Nama ini tidak dikenali di kalangan orang Arab dan tidak pernah ada orang Barat yang muda nama ini. Sewaktu dinamakan dengan Muhammad itu menunjukkan pujian di dunia dan juga pujian di akhirat. Baginda SAW mempunyai 8 orang anak, 4 lelaki dan 4 perempuan. Jadi sekitar 7 kan? Ada satu lagi tambahan, 4 lelaki, 4 perempuan. Abdullah, Qasim, Tayyib, Tawid. Dan Zainab, ini dia tersuruh kekuatan ya. Zainab, kemudian Rokaya dan Umul Kathum dan Fatimah. Semua itu meninggal ketika mereka kecil, melainkan Sayyidatina Fatimah yang meninggal ketika umur 20-an. نتحدث عن سيدنا جبريل عليه السلام عندما نزل على سيدنا محمد صلى الله عليه وسلم في غار حراء. غار حراء الذي نزل فيه الوحي على النبي صلى الله عليه وسلم. غار ثور الذي هاجر النبي صلى الله عليه وسلم من مكة إلى المدينة وصحبه أبو بكر في غار ثور، غار حراء، غار ثور، حراء نزل فيه سيدنا جبريل على النبي صلى الله عليه وسلم. كيف نزل سيدنا جبريل على النبي صلى الله عليه وسلم؟ هناك مقدمات وممهدات لنزول الوحي على سيدنا رسول الله. غالب رأي العلماء أن سيدنا جبريل نزل على النبي صلى الله عليه وسلم بعد أن كان يتعبد في غار حراء، وكان تعبده على طريقة سيدنا إبراهيم أو بالتأمل والتفكر في مخلوقات الله عز وجل، كان يتعبد على طريقة سيدنا إبراهيم الحنيف أو بالتأمل والتفكر في مخلوقات الله عز وجل. الرأي الثاني من آراء العلماء أن النبي صلى الله عليه وسلم رأى في منامه الرؤيا الصادقة الصالحة التي رآها النبي صلى الله عليه وسلم في منامه، وهي رؤية الليل والنهار في وقت واحد، فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم، فالق الإصباح ليل والنهار وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم. Kita cerita pasal bagaimana Sayyidina Jibril, malaikat Jibril turun kepada Nabi SAW untuk memberi wahyu kepada baginda itu di Gua Hira. Dan bagaimana permulaan turunnya wahyu tersebut, ada pendapat bahawa pendapat yang berkaitan para ulama. Yang pertama ini Sayyidina Jibril ini turun selepas Nabi SAW beribadah di Gua Hira dengan agama Nabi Ibrahim AS ataupun dari berada di Gua Hira itu dengan cara berpikir, bertadabur dengan penciptaan daripada Allah Subhanahu wa Ta'ala. Yang kedua, pendapat kedua daripada para ulama, datangnya mimpi, datangnya mimpi yang betul. So mimpi para Nabi adalah mimpi yang benar. Malam dan siang adalah satu dan semua makhluk itu daripada bintang dan bulan, matahari semuanya sujud semua bagi kehormatan kepada baginda sallallahu alaihi wasallam. عندما نزل الوحي على رسول الله صلى الله عليه وسلم
قال له القصة المعروفة المشهورة ضمه ضمة شديدة. سيدنا جبير ضم النبي صلى الله عليه وسلم ضمة شديدة، وكان النبي صلى الله عليه وسلم قوي البنيان، قوي البنيان، ضمه ضمة شديدة وقال له اقرأ. فقال النبي صلى الله عليه وسلم ما أنا بقارئ. فقال له اقرأ، قال ما أنا بقارئ. النبي صلى الله عليه وسلم في ذلك الوقت أمي علمه شديد القوى، كل لفظ يلفظه النبي صلى الله عليه وسلم من الله عز وجل علمه شديد القوى. اقرأ ما أنا بقارئ، اقرأ ما أنا بقارئ، اقرأ ما أنا بقارئ، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. وهذا دليل على أن القلم أول مخلوقات الله، قلم أول مخلوقات الله عز وجل. بعد ذلك ذهب النبي صلى الله عليه وسلم إلى السيدة خديجة زوجته وقص لها ما رآه في الغار، فذهبت به إلى ابن عمها ورقة بن نوفل الذي كان أعلم أهل الأرض بعلم الأنبياء، وكان ورقة يعلم أن نبيا سيخرج من هذه الأرض، وكان ورقة ترصد في الجاهلية على ديانة سيدنا عيسى عليه السلام، وأخبر النبي صلى الله عليه وسلم أنه نبي هذه الأمة، أول شخص بلغ النبي صلى الله عليه وسلم أنه نبي هذه الأمة هو ورقة بن نوفل، ومات قبل رسالة الإسلام. كان يتمنى أن يحضر رسالة الإسلام مع رسول الله، لكنه مات قبل رسالة الإسلام وتنصر مع سيدنا عيسى عليه السلام. Ketika mana turunnya Sayyidina Jibril itu, maka dipeluk Nabi, dipeluk oleh Jibril dengan pelukan yang kuat. Nabi merupakan orang yang kuat, tubuh dia sasa, tapi dengan pelukan yang kuat itu memberi kesan kepada wanita. Dan dalam masa yang sama Jibril kata ikhlas, baca lah. Maka Nabi kata, maknanya ikhlas dia, aku tak mampu baca. Diulang beberapa kali. Sebab apa? Nabi tak kata aku tak boleh baca, sebab Nabi ketika itu buta huruf, Nabi tak boleh membaca. Dan semua yang dilapaskan oleh baginda semua daripada Allah SWT. Ilham semuanya daripada Allah SWT. Bila mana dia pula berkali dengan ikhrat, baca, dan aku tak mampu baca, maka barulah Jibril kata ikhrat istirahatikan dari khalat sebagaimana yang diturunkan dalam surah Al-An'am itu. Dan dalam surah tersebut menceritakan berkaitan dengan Al-Dalabil Qalam, menyebut perkataan Qalam. Ini menjadi dalil bahawa makhluk yang pertama dicipta adalah Al-Qalam yang berada di dalam surah tersebut. Setelah daripada itu, baginda balik bertemu dengan isteri baginda, Sayyidatina Khadijah, dan diceritakan kepada Khadijah, maka Khadijah pun berjumpa dengan Warqah bin Nawfal, iaitu sepupu beliau, dan merupakan orang yang beragama, mengikut daripada agama Nabi Isa AS. Dia berkhabarkan kepada baginda dan Sayyidatina Khadijah bahawa Nabi merupakan Nabi yang terakhir, dan tidak ada Nabi semestinya yang akan membawa satu risalah yang benar, itu risalah Islam. Tetapi Warqah mati, dia tidak mampu untuk melalui baginda sebelum daripada Nabi ini dibangkitkan menjadi Nabi Rasul. Ba'da an nazala al-wahyu ala Rasulillah sallallahu alaihi wasallam, ishtaqa an-nabi sallallahu alaihi wasallam li nuzul al-wahyu marratan ukhra. Fa hunaka aghlab ahli ra'y al-ulama an nuzul al-wahyu ala an-nabi sallallahu alaihi wasallam ma bayna al-marrah al-ula wa al-marrah al-thaniyah 40 yawm. منهم من قال 40 يوما، ومنهم من قال 40 شهرا، ومنهم من قال 40 اسبوعا، ومنهم من قال 40 سنه، وهذا امر بعيد. ولكن الراي الصحيح انه نزل الوحي على رسول الله في المره الثانيه بعد 40 يوما، فقال له يا ايها المزمل قم الليل الا قليلا، نصفه او انقص منه قليلا، او زد عليه ورتل القران ترتيلا، إنا سنلقي عليك قولا ثقيلا. والقول الثقيل هو رسالة الإسلام، فجاء ثقيلا على النبي صلى الله عليه وسلم، إنا سنلقي عليك قولا ثقيلا. ثم جاء النبي صلى الله عليه وسلم بعد ذلك برحلة النبوة، فيقول النبي صلى الله عليه وسلم
بينما أنا أمشي سمعت صوتا فنظرت عن يميني فلم أرى شيئا ونظرت عن يساري فلم أرى شيئا ونظرت أمامي فلم أرى شيئا ونظرت خلفي فلم أرى شيئا ثم نودي علي فرفعت نظري وبصري إلى السماء فإذا الملك الذي جاءني في الغار جالس على كرسي ما بين السماء والأرض فرهبت منه وهويت منه على الأرض. أغمى عليه النبي صلى الله عليه وسلم عندما رأى سيدنا جبريل على كرسي ما بين السماء والأرض معجزة. حتى رجع إلى السيدة خديجة وحكى لها ما رآه من سيدنا جبريل على الكرسي فقال لها دثريني دثريني أي غطيني يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر صلاة والرجز فاهجر ولا تمن تستكثر ولربك فاصبر. Setelah daripada itu wahyu kedua diwahyu. Selepas daripada wahyu yang pertama Iqra itu surat Al-A'la tadi, maka turun wahyu yang kedua. Saya ulama khilaf jarak di antara wahyu yang pertama dengan wahyu yang kedua. Ada yang mengatakan 40 hari, ada yang mengatakan 40 minggu, ada yang mengatakan 40 bulan. Tetapi pendapat yang paling sahih sekali adalah 40 hari. Wahyu tersebut adalah ya ayyuhal muzammil قم الليل إلا قليلا نصفه أو ينقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا. Kami akan campakkan, berikan kepada kamu qaula thaqila, satu benda kata-kata yang berat. Ini merupakan wahyu ataupun risalah Islam untuk dibawa Nabi SAW. Selepas itu wahyu turun kata Nabi SAW. Selepas daripada itu macam mana wahyu turun? Pernah satu ketika aku dengar suara, maka aku tengok di depan, tengok belakang, tengok kanan, tengok kiri, tak ada sesiapa. Maka aku berangkat lagi, maka aku nampak mereka yang berada di atas kursi di antara langit dan bumi. Macam mana keadaannya, Allah Ma'alam. Tapi ini merupakan mujizat ya Allah Ta'ala kepada kami, kepada baginda. Maka selepas daripada itu, baginda balik dan diceritakan, kepada Sayyidatina Khadijah dalam keadaan yang ketakutan. Dia kata, selimutkan aku, selimutkan aku. Maka dalam keadaan itu maka turunlah wahyu yang seterusnya ya ayyuhal muntathir qum fa'anthir wa rabbaka fakabbir wa thiyabaka fatahhir. خلاصة أو الخلاصة من حياة النبي صلى الله عليه وسلم أنه ماتت أمه وعمره 6 سنوات، رباه جده عبد المطلب لمدة 2 عامين، ثم كفله عمه أبو طالب إلى أن بلغ 50 عاما. سافر مع أمه إلى الشام للتجارة وعمره 12 عاما. شارك مع قومه في حرب الفجار وعمره 20 سنة. تزوج السيدة خديجة وعمره 25 عاما. حسم النزاع حول وضع الحجر الأسود بعد بناء الكعبة المشرفة وعمره 35 عاما. هاجر إلى المدينة وعمره 53 عاما. قاتل المسلمين في غزوة بدر وعمره 55 سنة. قاتل المسلمين في غزوة أحد وعمره 56 سنة. حفر الخندق مع المسلمين وعمره 58 سنة. عقد صلح الحديبية وعمره 59 سنة. أدى عمرة القضاء، عمرة وحيدة في حياة النبي صلى الله عليه وسلم، وعمره 60 عاما. فتح مكة في شهر رمضان وعمره 61 عاما. غزا آخر غزوة في حياته وهي غزوة تبوك وعمره 62 سنة. حج الوداع وعمره حجة واحدة وعمره 62 سنة و9 أشهر. وتوفي النبي صلى الله عليه وسلم وعمره 63 سنة. فمعجزة الله سبحانه وتعالى في أيدي البشر، اللي دايما يد مكتوب عليها 18 18 في اليمين 81 في اليسار. معجزات الله سبحانه وتعالى في خلقه
ويبين مدى صلته بالنبي صلى الله عليه وسلم. ليبدي اليمنى 18 في كل انسان، وليبدي اليسرى 81، يبقى المجموع كم؟ 99. اصغر واحد حسنى، فاذا قسمناه من بعد 18 من 81 63 سنه عمر النبي صلى الله عليه وسلم. Dan syarat yang dikasih kepada Nabi SAW dengan kematian ayah baginda dalam kandungan, kemudian dengan ibu, kemudian meninggal, lepas itu bersama dengan datuk, bersama dengan pak saudara dia, berjual beli, berjalan ke syar, dan keadaan masyarakat, di sini dia mengatakan, kahwin pada umur 25 tahun, saya tak sempurna, tak sempat aku diri, hati rasuah peristiwa, hati rasuah, kemudian hati rasuah, ketika mana umur 25 tahun, orang umur ketika mana umur 59 tahun, orang mahkota ibu yang dari Parit itu umur 59 tahun, baginda bertanya haji ketika mana umur 60 tahun, berbukaan muka ketika mana dalam Ramadan ketika mana umur 59 tahun, pernah yang terakhir baginda dalam pertanyaan tahun yaitu ketika mana umur 62 tahun, dan baginda salah-salah meninggal ketika mana umur 63 tahun. Mujizat yang Allah SWT berikan kepada baginda banyak. Maka dihimpun dan pada jari-jari kita, tangan kita itu ditengok pada tangan kanan ada 18, pada tangan kiri ada 81, maka dihimpun dan menghentikan jadi 99. Jadi sebanyak dengan mu'jizat tersebut, sebanyak itulah juga dengan nama Allah SWT. Suma nakhtim hadithana insyaAllah biqawul ke hadith alin Nabi SAW. Aqul Nabi SAW man salla alaiya salatan صلى الله عليه بها عشرة، ومن صلى علي عشرة صلى الله عليه بها مئة، ومن صلى علي مئة صلى الله عليه بها ألفا، ومن صلى علي ألفا يصلي على النبي صلى الله عليه وسلم ألف مرة. قال النبي صلى الله عليه وسلم زاحمت كتفه كتفي على باب الجنة. فاللهم صل وسلم وزد وبارك عليك يا سيدي يا حبيبي يا رسول الله. Maka secara ringkasnya, Basya dia tutup dengan satu hadis secara maklumnya, saya sampai salawat kepada aku sekali, maka akan disalawatkan kepada Allah Ta'ala sebanyak 10 kali. Sampai salawat 10 kali, maka akan disalawatkan sebanyak 100 kali. Sampai salawat 1 kali, maka akan disalawatkan 1000 kali. Maka sampai salawat 1000 kali, maka dia punya bakulia dan rapat dan masuk ke dalam syurga Allah Subhanahu Wa Ta'ala. Mudah-mudahan kita tahu pada depan orang yang banyak banyak salawat kepada Allah Ta'ala. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kalau saya akan ijazahkan kepada kita sangat. Saya akan ijazahkan satu ijazah umum kepada kita bacaan surat Al-Fatihah dan surat Al-Ikhlas. Jadi tuan-tuan, sanad ini bersambung dengan beliau, dengan guru-guru beliau sampai kepada Hatam Bisa Sanad. Pada Nabi Sallallahu Sallam hasil daripada istiqomah pembelajaran beliau dengan guru beliau. Jadi dia akan dijelaskan dengan dua surah, yaitu surah Fatihah dan kedua surah Ikhlas. Jadi syarat macam mana? Biasanya akan baca sikit-sikit untuk Bismillahirrahmanirrahim. Jadi kita pun ikut Bismillahirrahmanirrahim sampai akhir. Jadi minta tuan-tuan kita keluarkan surat, kuatkan sikit. Nanti kalau ada yang salah, dia akan tukar terus. Susah ni nak dapat satu ijazah sana yang bersama insyaAllah. أن القرآن نزل 21 قراءة ومنها سبع مشهورين، أولهم حفص، أقالون، ووش، كسائيل، معاذ، لكن غالب الدول العربية الغالب العام يقرأوا بحفص. رقم واحد حفص، رقم اثنين قالون، رقم ثلاثة ووش. معاذ حفص، خلينا عن الحفص، إن شاء الله. 21 Al-Quran diturunkan dengan bacaan sebanyak 31, tapi yang mutawatirnya ada 27. Sebagaimana yang disebut, tetapi seluruh alam ini banyak yang pakai yang guna dalam qiraat khas. Qiraat khas ini bacaan yang kita dulu baca sekarang. Dari tiga yang banyak digunakan, qiraat khas, khalun dan juga Quraysh. Bismillahirrahmanirrahim. الحمد لله رب العالمين الرحمن الرحيم
مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين اللغة العربية لغة القرآن الكريم أصعب حرف فيها حرف الضاد لا أحد في العالم يستطيع أن يقرأ حرف الضاد إلا النبي صلى الله عليه وسلم وعندما يقرأه إحدى أمنيه ينتفخ عنه. Pasal ini huruf yang paling susah sekali termasuk huruf Ba. Jadi yang tidak ada manusia yang paling tepat sekali sebutkan ini dengan Nabi SAW. Sedang. Jadi bila mana Nabi SAW baca ini bergerak, bom bergerak kanan dan kiri dia. Macam mana saya beri Allah SWT. Tapi yang paling tepat adalah Nabi SAW. Alhamdulillah ya Rabbil Alamin. بعض الماليزيين الحمد لله الحمد لله خلاص الإمام عندما يؤم الناس في الصلاة لازم القراءة تكون قراءة صحيحة الألفاظ ألفاظ صحيحة كما نزلت من الله سبحانه وتعالى على النبي صلى الله عليه وسلم إذا لم يستطع الإمام ألفاظ الفاتحة صح يصلي مأمور لأن الإمام مسؤولية أمام الله سبحانه وتعالى الحمد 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 لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم مالك مالك بالسكون سكون نعم مالكي مالكي مالك يوم الدين مالك يوم الدين إياك نع العين عين نع من حرف نع إياك نعبد وإياك نستعين نستعين إياك نعبد وإياك نستعين نس نستعين اهدنا الصراط إلا اهدنا الصراط اهدنا اهدنا الصراط صراط المس مس تقيم صراط الذين دين صراط الذين صراط الذين صراط الذين الذين ذل ذل ث ث ظ ر ظ ظ ث ذ صراط الذين نعم فشل صراط صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أربعة 4 6 8 8 حركات ولا الضالين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ولا الضالين مد مد ايه حركات امين ولا الضالين امين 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 سوره الاخلاص اخر حاجه ان شاء الله سوره الاخلاص بسم الله الرحمن الرحيم بسم الله قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم
ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد. قل هو الله احد الله الصمد. الله. قل هو الله احد الله الصمد. قل هو الله احد الله الصمد. الله في الاول الله الصمد. قل هو الله احد وقف. الله الصمد يا وصف. قل هو الله احد الله الصمد. قل هو الله احد الله الصمد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. ولم يكن له كفوا احد. ولم يكن له كفوا احد. احد ده حروف القلقل. احد الصمد يلد ولم يولد وسميت سورة الإخلاص الوحيدة في القرآن الكريم. سميت سورة الإخلاص لأن الله سبحانه وتعالى خص الصورة هذه لذات الله سبحانه وتعالى، ليس لأحد من البشر. جميع الصور فيها تحدث عن الله سبحانه وتعالى، عن السماوات، عن الأرض، عن الجنة، عن الأرض، لكن سورة الإخلاص الوحيدة في القرآن اللي هي تتحدث عن ذات الله وإفراد الله سبحانه وتعالى بها. Setelah itu lagi satu-satu surah yang Allah Ta'ala sebutkan juga berkaitan dengan zat Allah Subhanahu Wa Ta'ala. Walaupun dalam surah lain ada, tapi dicampur. Tapi dalam surah Ikhlas, satu-satunya surah yang cerita pada berkaitan dengan zat Allah Subhanahu Wa Ta'ala. Surah Al-Ikhlas lain dalam surah Al-Bahina ini fiha kasma. Kasma Lam yadi li. Surah Al-Bahina. Jamil surah Al-Quran Al-Karim fiha maktab min 20 kasma. كسرة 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 فتحة ضم كسرة كسرة. سورة الإخلاص كسرة واحدة. معجزات في القرآن الكريم. معجزات في القرآن الكريم. عدد سور القرآن الكريم. هذا سورة القرآن الكريم 114 سورة. 114 سورة. 114 سورة. قلنا البسملة الموجودة في القرآن كم بسملة؟ كم البسملة؟ بسم الله بسم الله الرحمن الرحيم الف لام ميم بسم الله الرحمن الرحيم الف لام ميم بسم الله الرحمن الرحيم الف لام ميم صاد بسم الله الرحمن الرحيم كله بسم الله بسم الله بسم الله كم بسم الله 1 4 طب التوبه مش هي التوبه اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم براءه من الله ورسوله ما فيش بسم الله مو بسم الله اذا كان 1 كريم لكن البسملة موجودة في القرآن 114 النمل سورة النمل فيها دي بسم الله الرحمن الرحيم وفي الوسط تمنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعدوا علي وأتوني مسلمين يبقى عدد السورة 114 عدد البسملات 114 114 عدد كلمات القرآن الكريم كلمة الله قل هو كلمات القرآن الكريم 77,439 كلمة إن شاء الله. 7439 كلمات القرآن كلمات القرآن 77,439 آيات القرآن الكريم. العلماء اختلفوا في عدد آيات القرآن الكريم على حسب القراءات اللي نزلت على النبي صلى الله عليه وسلم. فعدد الغالب العلماء 6,236 آية. 6,236 آية. آيات الله 6,236 آية. أما نيجي نتكلم على الحروف العربية الموجودة في القرآن، أكثر حرف موجود في القرآن حرف الألف. ألف ألف 48,872 4 8 8 7 2 حرف الألف. ألف أكثر حرف موجود في القرآن الألف. وأقل حرف موجود في القرآن الكريم هو حرف الهاء. الهاء 1,000 حرف الهاء 1,000 حرف لا
1000 و700 حرف الهاء هاء. يبقى أكثر حرف في القرآن الألف، وأصغر حرف أقل الحروف هو حرف إيه؟ حرف الهاء. طيب أكبر الكلمات في القرآن الكريم 11 حرف، 11. وأنزلنا من السماء ماء فأسقيناكم أكبر كلمة في القرآن الكريم. أصغر كلمة في القرآن الكريم فلا تقل لهما أف. أف كم حرف؟ اثنين. أصغر كلمة في القرآن الكريم صاد، مش كلمة، حرف. قاف حرف، ألف لام ميم صاد حرف، حروف. ولاحظ مع الله سبحانه وتعالى أنا بتكلم على أقل أكثر، أكثر الكلمات 11 حرف، وأقل الكلمات، أقل الكلمات حروفا حرفين. أف فلا تقل لهما أف ولا تنهرهما. وجزاكم الله خير إن شاء الله، يعني رحبا يعني مسافرين اللي يتكلم، يعني هم ما شاء الله بعض يعني الماليزيين. أنا اتأثرت بالإسلام جدا في ماليزيا، سافرت إلى معظم الدول العربية، السعودية، سوريا، تونس، ليبيا، سافرت معظم الدول، لم أجد إسلام في العالم متأثر به إلا في ماليزيا، مش نفاق، ولكن الوضع للإسلام والإسلاميين الموجود في ماليزيا اتأثرت به جامد صراحة. فجزاكم الله خير، وإن شاء الله أنكم استفدتم من الـ من الـ نعم. أنا شاكر. عجيب جدا لأن أنا في جماعة كسرت أنا فعال في كذا. جماعة جدا. أصحاب القلوب السليمة. يعني كلهم ما شاء الله، لكن في ناس درجات بدون اختصاص يعني الحق ما شاء الله حق الحليم كل ما شاء الله يعني نعم كل من جاء من خشى الرحمن الغيب وجاء بقلب منيب قلب منيب يدخلوها بسلام الجنة إن شاء الله ذلك يوم الخلود. السلام عليكم ورحمة الله وبركاته. هذه يعني السنة دلام دي دلام دي biasa tapi bila mana datang di Indonesia memang kasut kesan dia lah dan